سلام. خوش گلمیسن، کؤهنه سئوگیلیم. دئ، نئجه اولدو کی، دوشدوم یادینا؟ گل اوتور، آزاجیق نفسینی در. گؤزله. گؤزله، شعر یازیم سنین آدینا. ایللردیر گؤز یاشیم دملنیب قالیب. گل ایچیب دانیشاق بیر آز. داریخما. اوزوم قیریشلانیب، رنگیم سارالیب. او دا دوزلندی. جانینی سیخما. باغیشلا، اوتاغیم بیر آز سویوقدور. بیلیرسن نه واختی تنهایام، تکم. منده بیر عنوانین، یئرین ده یوخدور، هردن داریخاندا سنه باش چکم. دئ گؤروم نه اولوب؟ اوزگونسن بیر آز. کیمی اؤلدورموسن گلدیگین یئرده؟ بیر ده کی، قوناقلار الی بوش اولماز. بس نه گتیرمیسن خاطره‌لردن؟ سن نئجه قوناقسان آخی، عزیزیم؟ دینیب دانیشمیرسان، نییه بیلمیرم. اصلینده منیم ده نه چوخدور سؤزوم، هئچ بیرجه‌سینی ده دئیه بیلمیرم. گؤرورسن، تکلیکدن بوینوم بوکولوب. بیر سئوینج ده یوخدور ایسیتسین منی. والله حیاتیمین ماراغی اؤلوب. سئوگیلیم ده یوخدور ترک ائتسین منی. سن الله تلسمه. هله وار واختا. گئجه‌نی منیمله قالا بیلرسن. بیرلیکده یاتاریق بو دار یاتاقدا. گئتسن بس، دئ گؤروم هاچان گلرسن؟ گئدیرسن. نه دئییم، سنه یاخشی یول. من یقین یاتارام یا دا نه بیلیم. هاوالار سویوقدور. احتیاطلی اول. ساغ اول. خوش گئدیرسن، کؤهنه سئوگیلیم.